نخيس ورسي مس نفسي سقال استردي كحماق نجر كيري كوي حجي كرت نخمل صار نفسي بزح يسعرني راه لك خليفت من جمرة معك بفرح طرح دحركن لك عقمي يبلنا أبكر من زابير دوكن بالكل ناس عقمي يبلنا كاين بقى حيزني طعم من قد زخيد تاكل لك اخت قلب شي تخليني بقى فطنت دعين زي روكيت كتكيد كلها كمان دعي كاو قلطف خون يدبل انا بقى طعمي حيزو كازخي كنت طلمات نغري حيزن يخي دمو ما ترشا لك او يوي دلخو بطعمي زو دلخو زغري ونان قسقسو نيره حجي بتجمد زاسرو كان ماخل اغرخا من زغيروس باغرو كم زغيرو بيلو مخنياتنا نفسها كيتغود كال سبون كيتغود مالتي سقط ابيلو حيزله افتقري دحر من تل بيلوس كمزي ايرياني من يوسدن دول من تل بيلوس كمزي كوف يبلنما دحر كصبق بقى هذا سماي بطعم صبقن حجي ازي زبلك دلخو دحر زبلو كوف مسابلنس فرق تخون شو نفس خاص كال سباب زخون زلو سمعو دلخان خالص كم ساعات سمعن دلخا بلو انا كم خالق سباب زلخو سمعو من نفسي شو يبكي እንደገና يقوي دحر زي سئل ادهنو له بتقدميت تخلا ሃይማኖት አለው ቅዱስ ሚካኤል ኪዳነ ምሕረት አደይ ማርያም ናይ መድኃኔዓለም ዘለው እሱ كلهم ገብርኤል بس ገብርኤል ሕጂ ንኩሎም ከም ጽቡቃት ኮይኖም በቃ ድሪኦም በጣም ጽቡቃት ሕጂ እንታይ ይሰምዓስ كم فرق مسكون كإذا سمعوا تخلى حيوانات ميكائيل جبريل حجة توردخن قال خمس قصاص كله بتقرنيا يا خاق أيريو تم حرنيس خيله ترديكا صبوا عايز خيل دين تقرنيا أيريو سي بتقرنيا هم زارب زلو خمان السما أتا تعالي اسكخي تقولن أدخلني تعالي يلا بقى كذي سمع عنده زلنا تزاقل قلدلو نبز كان زخولن تعالي كابتقمي أدخلني وخندك تصبوا ويقدس ميكائيل أرسيما تفوتون ندخسخ قال يزبلا وسكت بلو أدخلنا أفكا كم زي مش الله سلات سمع دلها كم زي مش كمتي كل زي سكت بالتريها استخليها هم زي حجز الله حكي كل بلو يتعر ما أيكلني سمعت راح يزخل مبرا أيكلني هجي يتوعم نتوما ودر زري عند الله خامنا رجاوي قلبل خامنا رجاوي هجي لن مثلا نفتي أبتتاشمو جن كومي لتوا هو يخصبوا تعالي أنت تعالي تخولن لخا قال يدبلو دحر خندي كسيل كان نام نفس خاملس مسوالكا شعسو كتبل تخليها تنفس خاخت أزوزو تخليها زي أبزي متالح كاني رسخة بك أبدعمنا يتتقوين نوركا بزسمعك بزرسخا حجي بقى بدحريو مسوات أخا قبا قدس خيد كدان تخمس كبركاس كدا قبا قدس تلكي هذاتي قل سبك تزارباي تدليني خشوا كم صموا أخا تدلي بقى تزرع أخايا نقرسي مس نفس خات لا تزاربكا بقى تزيعاتو سبيع اللي نتلو خمان تتصولو أخا تدمتصناتو بقى مس نفس خاطر حخا تزارب بخوم أنت وديو مالتي بخوم تانا مجمرة سولس معلتي بخوم توديو بتعمل قري من حجي دحار نايدخمات مخانا كي ترفكا انتي لما سيلكا اتيوم سئلاد هنا السوية يزري أمزخون بر أنا دعما حد أتنياس كمي قري أمزيوم كلهم قرية قليلة بوشتين نتسألو أدهونا خوين إذا رأينا نيرو قال خبل جميرة ترديكا ما نعتس إسها كم زي أنا سحت أتنيا خوين السخامي جري نوع كريل كامشالو تعرف متبل حجي بقى نتسألو أدهونا يدري نيرو خوم أصوب خوين إذا رأينا نيرو مال الديدا
قليل حسيبه مالتي حجم زخنا شعو ماسيو مش اتي قاب تصومو زقب اكاس ايمنا تسأبلك ستخلخ معانا تخا كل حس قبلك بقى بتعمي كم زبز دقا مش كوت اني قليلك قد افضل قل زبل ولا عندي تقما كان السوق هذا كان زمك بزبلعك تميت يبلك زخلو ندا خدا ولا حنتي تميز بحال يبلك حتى جزي مشات مسبار عخاس عشدش ده تجيب كله بقى حنت جزي هتبلع حنت جزي حنت انجران تتصبح دبوخا حجي كلتينا نيرناس مبلع سينا يس كنا خال اسم نهبو تي تاشم وديكم كوافي غزيهم اليوم تتكامون يركم وانا ولا نايت قدام مال حجي نحنا في قدام مجمرة يفلطنا نيرنا تناي قدام غزينا نتقام نيرنا وكالبوتا الله دكانات كان دليت كادله هاي نجار عزيز كمالتي تولى حجي الدحر ناي قدام الله قال مسبلونا نفت قدام كيدنا مالتي او شاي بونا يفقدني وشاي قطفا يفقدني كان زي ناي سقم عينتي شاي زقبرولكا شورون تاشمون زي عدس انطرح دلو حجي بنات اسو اي تصبو ها نداب كاد بس بنات اي دخل كاد بنات اي نانا قربي خا تخفل بقى كم زبلك نخلت ثلاث سكون كات تصبوس ب50 قرش جزا تعزلت بتان كبر حدلو سلازبكي وانا تبلت مدقسي اللوم عدراش على مدقسي المدبي لحدا ديكم السوس سلانبلوم زيادة خاص بس يحصل لازم أخي كبر حالهم سلازدلوكي مالك نتكلم تقدم كتجزء خلقها رمينا حتى بيت كريستيان عتاوي تغبي أنا أتكلم ورقة حنت ثلاثة سبزون تتصقبوا 4 سبكون كتتصقبوا سب 50 قرش نا إثيوبيا اختبلها ولا خاص تم ولا حنتي والله تبل تخلي قنتي كان زي برغة نخونه كايوم دخلوا هذا 5 مش بحجين يجي تسرح دلو تبت كريستيان كا جيت ولا تأخلن قالن كا خمسة خلو كم سليم دون صوص إلى ما ينصوني اوكي هجسي نقدني 5 قرش كفيل كا اختبل يتخلني ها انا حانتي كنت فتاي 5 قرش ما يكون حجاو خدنا سوكم نبلا كم زبلا كخلتينا خوينا حنت انجرا مصينا هاي نبل عنينا ما خلص سب نهو ما شاء الله مودع سينا بقى حنت جزي بلعها مولو معلت 5 بلعكايو وشطها بتعن عرفت له ناي وشط عرفت لك حدا زعابي نجر كاوخا مغبي زبالا يطميني ها سغا فادوس غاب ساعات كلتا سغا كم دلخايو مالتي تصوم دحري تصبل مستخايل مغبي يبعلو تصبل حجي كن كير كلنا خمو بلنا نيرمسي كميو كنهن طي نيرنا خنري كير كم سرا اخي خا بتعمي خا تزبلو خان لعلو خوين صنحك حقوم مغلاط سي انايو غلا زبلو زبز حساب حقي هجي اوابل عنا مالتيو مشت مهاري خابات مهارتي بونس بال تقبلو او تقبلنا دما نصبحيتو اخينا هجي نصبحيتو ون نغو يوغحتا يبصحنا هجينا نغو مسكدنا انت اشمو كان زبلكو خاتمال مش اتسئل ادهنو ايري يوزخون اليلكا دحر كاتخلو خا واي مش حلو بس نفسها خاطر الزربة وأقيمك فتعرف زرعين ولا قيمة يكون أم لقيت حزلة بقى سب كوينة تتعرض أريتي قليلة مالتي نقولكو قدس قد قساب بيبجي خاز حمان نزول لها اللي نقولكو مالتي مشتي أتينا دحر تأثر كله 5 لومي بتعمي شي كمزي زطابق استأثر لي كرو دبلو تحدى 5 دمي تعطو خوين تسمعني بقى رأيت سيد أنك أجمعك خلوكي كم فاتح كس وزي زبل بقى مشالو فتحوا لي مو زبلي زبل مثلا كم يسمع عن زوجتي أنا قيلوا بقى فاتحكم فتحوا لي مو وزي قبل بقى قرب تعرف إنه لك خالي دحر بس أكمل زي رأيت ناي منفس مخان ولا تمأثرتون زي أنا أقول تاش مو رأيه حجس كم أنت اليوم كعملي سون كي أسرني قال لي عصر دحر
دحر يردعك يقعد منفس على سكادك هو بحسب كان برأي تقرر كان يا أخت تزارب ولا حد سبك زي تزارب نهاو دحر تأثيره خلص بقى تيجي كان تنا بالكو قرب نبت زت أمن تاش مجيريسي دحر نتاي ترى وي بزا جمد زي أستجنا كوسي وي مدهني على ما بوي كتمس خلا خادع كمي أنا خنت أنا أمالتي بقى مينا دويل كاسك تفردنا خلا خاس كمي أنا خنت أنا أمالتي قليلس كنا بعجميرا وتجمد زات أنا الناس سخات رأينا تنا أملاك نجر هدي كمس خلا بجزي فرد تطاول الناس تأشمو يرأي كامو بتعم تجنيا حجي كومنداولكو كنزبالكو خاطر قداميت مسوت أتاها كل جزء الصور أي قبل أبز نفسي كوي جبنا راح بسرعة تنكف مسبلنا الصور أنا حجي تنكف مسبلنا لما أنت خاوز وانا كم برهان نجري تبرهان تريد تخلينا بتعم فتنات له طف بتعم قوي ما دحر هجوم كف يبلن هان تاني شعو جن تمالي كم تمالي غير مشروبي أمولي نيرة من صباحته جن نورمالي نيرة أي رجعت ولين باش قال سبكم وتجبر نيراس نع بيلو ملاس ده حري رئيو خمس فرقة زبدة قال الله نفسه كم مسكون كي يزريو ده حر تأشم كوفا بيلو الناس ده حر كم زي نات سماي زتمت ده نسماي نات أمت كوس كابزي خسار من العلي يشخ كيرو خلو ناي مدهاني على كم يري أمو مدهاني على قليبل ده حر كنزي آخر خنزة دحري دلار إيها كم وخاص نوع زري أدل خو يسمع خنز بقول مش هالو خنزي النوع ده أمت هو مدهاني على نوركو يبكي ده حر كنزي فرق مسكون كي سمع دلو تايبل كنز الله ده مدهاني على نوركو حجر أيتا نايت مال جبل كوان ده أخذ كارد أندل مثلاً أبلغ كابتن كنزي لطوي لنفس أدهنا وجت طوي كل خص كل زير رأينس كده أنا مرت راح ترياتنا نبينا كده أنا مرت راح ترياتنا شو ينا كده أنا مرت ويا ما عاري قال أنا والكخاني يبكي سكوا بلا تقولكوا بيناي بقى كجر مكان حرنيا وندا تزاربكم مسايد نبرس عم حرنيا تزارب نيرة وندا تزاربكم أو كأتو خلوه جن تقرنيا يزغيره تقرنيا يززرا حجس كل اسم عن تنوسي حجي قال لنا الكوس ندبخو بقى عبدمنا تي سئلو ندارأخو شخص جبروي كده مدهاني على ماد بوي قال يبلنا كده نمرت كأخنز لتمسا كده نمرت عدي قال يبل بقى بتعمي تسمعي كخصبق لك كنت احتقل صيتك مكاي بدحري قصي لنا من نفسي تمليسه مالتي بقى سق بليش نفسي مش على ناس خمس تملسكاس تقدمي سق تبلو زي تقلنا بركاس شو مستملسك كم دليت كات زوت تي نقويو عويات جن دعي بتعمي زجرمك زي أبزي رأس خايس معك بقى كأو فتحنا وتينا مالتي وتينا كيدنا بدحريو حاموس معالت جن نخيدانا مرتي خون قال إلى منا مالتي كيدانا مرتي نيرو كيدانا مرت كأكم تقو عزيخا خدت 10 كيلومتر ندعي خباب خوني تقو عزيخا 10 كيلومتر خوني تقو عزيخا خم بتن باجات كيركا تخيل كيدنا مالتي وزح سبعين برانك قرمكا تزخيل نجي آتينا مالتي ويا دي معري بجاخي انتاي شقري بجاخي زحمن دولوز أقامس انتايو أري إني بجاخي ليا مالتي كأتخلو حجي كاولك أخمتناي قدس كيركس ها كم تأثر رجال غير كأخطأتو حاصير سر مالتي حجي آتينا مالتي آتينا حجي تا مساي نبرت محازاي دحرية آتيا أنا قدمي آتي مالتي حجاو هاكلك هم أسيرو من خطي أنا قدس كيركس حجي دنيني كأخطأ أنا خمس أباع أتفلح دنيني كامس أنا كاي تجنا
ኣብ ቅዱስ ጊዮርጊስ ዝጨነካን ኣብኡ ዝጨነካን ሓደ ዓይነት እዩ ሕጂ ምስ ጨነኽዎ እንዳሰማዕክዎ ነፍሰይ ብጣዕሚ እየ ማለት ድሓር ከምዚ ገይሮም ኣድነን ከብሉን ከሎ መታን ክጨነው ኢሎም ኣድነን የብልኳ እንዴ ከምዚ ዝምሻሎ ከይተረድአና ብሓይሊ ክፍንፅግ ከምዚ ናተይ ዘይኮነ ሓይሊ መፅዩ ሽዑ እሶም ከተትሪኦም መሳኪን ድዒ ነዚ ኩሉ ሰብ ከመይ ኢሎም እዮም እቶም ኣገልገልቲ ከመይ ዓይነት ፀጋ ይሂብዎም እግዚኣብሔር እንድዒ ብጣዕሚ ዝገርመካ ነዚ ኩሉ ሰብ ምስ ክንደይ ነብሱ ምስ ክንደይ ሓይሉ ሕሰብዎ መናፍስቲኦም ሽዑ መፅኦም ዝቃለሱና እንታይ ሩሕ የብሎም ቀጠንቲ እዮም ከገርመካ ግን እግዚኣብሔር ዝሰርሕ ከም ዘለዎ ኣቶም ኮይኑስ ትሪኦም ማለት እዩ ከመይ ገይሮም ይኽእሉና እንዴ ከፀጉዑካ ከለዉ ንባዕሉ ሓፍ ኣቢሎም ሲ ክብደት ኣለዎ ኖ እንዴ እግዚኣብሔር ከመይ ዓይነት ፀጋ ይሂብዎም ንዓቶም تأثر بها እወ ትእሰር ኢኻ ገለገለ ሰብ ዘይእሰር ኣሎ ግን ዝበዝሕ ሰብ ይእሰር እዩ ሕጂ ንሕና ኣብኡ ነበርና ኩላትናስ ተኣሲርና ኢና ምናልባሽ ዝደጋገሙ ኣይእሰሩን ኮኑ እንዴ ከምኡ ብላ እየን ሓደ ይእሰርኒ ኢለ ተኣሰርኩም ገለ ብላኻ እየን ሕጂ ኣነ ግን ተኣሲርና ኢና ሽዑ እንተዘይትእሰር እሞ ትፍንፀግ ትኽእል ኢኻ ሓቂ ዘረባ ፅቡቅ እዩ እቲ ምእሳር ኣነ ብጣዕሚ እየ ዝድግፎ ምክንያቱ ትሪኦ ነገር ኣሎ እሱ እዩ ከምኡ ዝገብረካ ነው ትሪኦ ነገር ሕጂ ከምኡ ክትእሰርስ ፅቡቅ እዩ ናይ ብሓቂ ፅቡቅ እዩ ካብኡ ከምዚ ደኒነ ምስ ኣእወኹ በቃ እንተኣሽሙ ኮይና ማለት እዚ ፀኒሐ ሽዑ ተኣሽሙ ክረኣየኒ ጀሚሮም ከምዚ ብዙሓት እዮም ከምዚ ምሻሎ ኣብ ውትድርና ተኣሲሮም ከምዚ ምሽ ሰልፊ ከምዚ ሰልፊ ኣሎ ከምዚ ሪጋ ኮይኖም ሲ ቀጠንቲ እንታይ ይመስሉ ተትሪኦም ከምዚ ሰንሰለት ገይሮም ተኣሲሮም ከይኣተኹ ከለኹ ምሽ ኣርእኒ ኢለያ ሕጂ ተኣሲሮም እንታይ ሙዚኦም ከ ይብል ከምዚ ቁርብ ከዓ ንነፍሰይ ይሰምዖ እየ ሕጂ እንታይ ሙዚኦም ከ ይብል ሞ እዚኣቶም እዮም ዘሸግሩኽ ዝነበሩ ይብለና ሓደ ሰብ ደው ኢሉ ከምዚ ሞኒተር ኮይኑ ይስማዓኒ ዕንጨት ሒዙ ማለት እዩ ከምዚ ሞኒተር ምሽ ዕንጨት ሒዙ ኮፍ ኣሉ ገለ ብለካ ክላስ ገለ ሕጂ ከምኡ ከምዚ ጭብጥ ኢሎም እዮም ኮፍ ኢሎም እሞ ተኣሲሮም እዮም ከዓ ኩሎም እንታይ ሙዚኦም ከብሎ እዚኦም ኣነ እየ ሰዲደኩ ኩሎም ይብል ትሰብ እንታይ ይስንብድ ብጣዕሚ ይስንብድ እንታይ ገይረካ እንታይ ካውዒለ ቤተሰብ ተባሂልካስ ይብሎ ተረዲእካ እቲ መልክዕ ከዓ ኣይመፀለይን እዩ ማሻላ ሰብ ስለዝኾና ከይንቅየም ድዩ ኣምላኽ ዝኸብሎ አይደለም ቤተሰብ ምዃኑ ግን ይርዳእክ ሰፈይ ራት ምዃኑ ግን አይተደረክን ሕጂስ ቤተሰብ ተባሂልካ እስኻስ ከምዚኦም ክሰድን ገለ እናበልኩ ይቋየቕ ሕጂ እታ ምሳይ ዝነበረት ትብለኒ ኣምሓርኛ እያ ትዛረብ ከም ዝበልኩ ኸ ትሰምዖን እያ ትግርኛ ግን እንታይ ኸ ከንፈርክ ትነኽሲ ዓይንክ ተፍጠጥ ነይርክ ገለ ትብለኒ ክዲ እስኻ ትዝረአይን ነበረ ነገር እንዳሉ ገለ ይብላ ማለት እዩ ንባዕላ ብድሕሪ ኣትያስ ኣነ እኸለኹ ከምኡ እንዳበልኩስ ኣትያስ ምሳው እንተሰዊራስ ብሓንሳብ ቢልና ድሓር ሕጂ ትርእዮ ነበርክ ተፋጠጥሉ ነበርክ ስንኽትነኽስ ነበርክሲ ስጋው ሕጂ ትረአይን ኣለኽ ገለ ትብለኒ ነይራት እንዳመፃና ዋላ ሕጂስ ብጣዕሚ ሰንቢደ ሽዑ እትዮም ዘሰቂዩንስ እንታይ ምዃኖም ኣርእኒ ዝበልኳ መተት ነይሩ ማለት እዩ ኣብ ቤተሰብ ወይ ኣብ ኣክስተገበረ ድግምቲ ነይሩ ማለት ይርድአን እንዲ ገለ እዋናት ዳርጋ ገዛና ዳርጋ ክብለካ ኣነን መንኣስ ሓፍተይን ኣብቲ ገዛና ዋላ ፀገም ከምዚ ኣጋጢሙና ነይሩ ብጣዕሚ ከቢድ ፀገም ኣጋጢሙና ነይሩ ሕጂ እንታይ ምዃኑ ግን ከም ዝበልኩኻቲ ናይ መንፈሳዊ ነገር ስለዘይንፈልጦ ወልሓንቲ ኣይርዳእናኒ ነይሩ እንታይ ከም ዘጋጠመና ሕጂስ እንታይ ኣርእኒ ዝበልኩዋ ግን ሰሪዓ ሲ ኩሎም ተኣሲሮም ኣርያት እንብለካ ሽዑ በቃ ንዕኡ ክትሓስብ ጥራሕ ንዕኡ ትዝረኣኻዮ ነገር ገሪሙካ በቃ እንድዒ እንታይ ዓይነት ፀበል እዩ እንድዒ ኣነስ ፀበል ብዙሕ ርአ እሞ ክነግረካ ከምኡ ዓይነት ፀበል እግዚኣብሔር ኣብኡ ኮይኑስ
نتسب بلل زل خين سمعنا أنا بقى دخي مامي موزي أمسي حاجة زي اللي ميلوس بأكل متيو زحق زنا ده الله خين سمعنا أو كل بوت الله نيك زاير أو تبوتات تجن فولين تأشم الله ولا تنا وقت بس حولها كل جزيس نعم زاير ركت كيد كلها سي قليل قدل علىك حكي تقادل علىك ناب زاير من قدي خت كيد ناب زاير نخت بصح مس أختنا برتخون كاس كتقالس علىك بمشوتاي متصني ولا من قدون كتكدو خلها كوميو مستهار مستقله مستدورونا قدل علىو ግን እሱ ኣይረኣየካን ተቐድሚት ደሎ ስለ ተሓስብ ደቃ ንዑ እሲ ፈፂምካ ኣይተብሎን ኢኻ ኣብ ግምት ኣይተዝቦን ኢኻ ወላ ሓደ ይኮነን ማለት እዩ እዚ ኣይከብደካን ሕጅስ እግዚአብሔር ኣው መፂኡ ናይ ብሓቂ ፍሉይ ተኣምር ድዒ ዝተጨነቆ ኣሕዋትና ወመፂኦም ሽግሮም ክሪኡ እግዚአብሔር ከድግፎም ከዓ በዚ ኣጋጣምሲ كلاو بيزدلي إن شاء الله أنا بزخنا بمستقبل كيده خنقرك أو يفلت قال يفلت زخنا ملكة أيفلت كم زبالكو خنا إمام الجرما مثل الله قال متجمركو خن زفلاخ لا خبلني قال ملخ تصلي خلخ زخنا ملكة تزاري إنما مستقبل سي تحسيبه بزح وتا تحسيب الله أو يفلت قال يفلت مجمرة جزء كنا ولا بأكل لسه شجريسين تايم خانو رئيو مالتي بدحري عرب مع التخاء ناب تأشمينا تملسنا ناب قديس قديسين هيرنا يمود أثا مالتي مالت جي أو تحاتيمنا خم تدخل جزين حتى أبو تأثير كاجل نفرح كأخا ما تشم حد شغطه ولا فتين كأي والله عن صباح تخاء أكل حد شغطه وانا مش عارفة نا እግዚአብሔር መንፈስ ኮን ዘብሎ ስለተፈልግ ሰቢና ድኹማቲና ዝኾነ ነገር በዲልካ ከይትኸውን ትፈርሕኻ ንእግዚአብሔር ሕዚንካ ከይትኸውን ትፈርሕኻ ሰቢኻና ከምዚ ወለድና ከማን ዝኾነ በደል ተገይርና እስክንኣቱ ከለና ወይ ከም ዝብሉና ዶ ከም ዝገብሩና ዶ ከም ዝብሉና ቀፅዑና ዶ ትብል ኢኻ እግዚአብሔር ከዓ ሕሰቦ ናብኡ ክትቀርብ ከለኻ ሕጂ ኩሉ ግዜስ ምፍራሕ ኣሎ ትፈርሕ ኢኻ دحر تأثيرنا كم وقتنا مالتي كنت حج كنت زبلا كده لخو درجات أف جنت كباب بحر كباب يزبط حني تأشمو حجتنا يسأل أدهنون ده نقرأ كده ليه متى مرة مع السراحة أتساس مع أتخوه خا كوفي له خلص جنا بتحت تنكف قبل نقول زغير بقى كم بقى حيزن خيد ما بقى تبرهن الله تي من قد دخل بقى زغط ولا يدخلنا أنا قلت فيو دحر كوفي بلني كوف مسبلني سماي بقى بتعم صبح كوني زرعين ولا حدا قال يراكم السماي جن كتصبق بقى وي كتصبق السماي وي خندك كتصبق قال لنا بالكي سمعنا نفسي تملي فرقه خون تزوطو كوف تبلو تأثير كاكو 3-4 دقائق قليلو ما جن زمانات كوف دول كايز مسلكه دعمي انت اشمي بزح عمت بقى صنح كايز مسلكه ما جي مستخدملس كل خاص ناوي صنحكا بزح رئيخات مصخا مسلكه دحرنا من فرق مستمرس كنا سمايسي دقي ما خريو تبلكو ولا مسنا أحكوس يلا زراعه شو مالتي أخذ تطق معت زنبرت شو قن نورمالي بقى ندحري قن ودينا مالتي ودينا صبحيتو من قدي خوين تملسنا عارفنا ምናልባት ከይተናብ ትትከብ ከይወዳ ኺዮ ክለኺ ኣው ክለኺ ዝሰማዕ ኺዮ ምሳኺ ዝመፁ ዝነበሩ ዝተገበረሎም ዝሰማዕ ኺዮ ነገር ምክንያቱም ንሰባት ተስፋ ንሕና ተስፋ ንኽኾኖም እንድዩ ስፋትኩም እንዳመፃኹም ትምስክሩ ዘለኹም መንገዲ መታን ንኽፈልጡ ንኽርእይዎ እዩ ኣድሎ ዝሰማዕ ኺዮ ኣው ዘጋጠመክ ብዓይንክ ዝረአ ኺዮ هو بعيني درأه وحجي حدا ناتي
زبالكو خاب زي حقيد زنبرة تقنطيطو لي كيدو إلا كان دي ካልኣይ ከዓ ኣብ ናይ ኪዳነ ምሕረት ዝረኣኽዎ ስኒ ከም ዝተሰኪሞም ኣትዮሞ ሻምቦ ኢሎም 3 ሰባት ንሓደ ወዲ እዩ ክምለስ ከሎስ እንዳኸደ ወፂ ከይከብ ከፍትዎ ከሎ ግን ኣይከይድን ነይሩ ተሰኪሞም 3 ሰባት እዮም እንዳተመለሰ ከሎስ ብእግሩ ይኸይድ ነይሩ ሰንቢድና ንሕና ከዓ ተሰኪሞም ሕጂ ከእትዎ ፀኒሖም ገለልና በቃ ንዑ እንዳረኣናስ ሓንቲ ሰበይቲ ካብ ኣሜሪካ ዝመፃ እየን ተኣሽሙ ኢለን እዚ ኮፍ ክብላ ዘይክእላ ዝነበራሲ ኮፍ ኢለን ክሸና ይክእላን ኣብቲ ክሸና ፀጊምዎን ነይሩ ከምዚ ናይ ኢትዮጵያ ገሊኡ ምሽ ኮፍ ኢልካ እዩ ሕጂ ፀጊ ብጣዕሚ ተሸጊረን ነይራ ኣይክእላን ሕጂ ድሓር ግን ኮፍ ምባል ክኢለን ኣብኡ ምስ በፅሓ ምስ ተሓፀባ ማለት እዩ كم إلى نقديفنا جيت زرعه سيو بزح سبي جن زامس جن يرو بحق دربا كله زبز حسابكو نايوشتي سقاي دلو خمزناتي إن شاء الله حسب جوجرا حسب قلي قلنا بكات جنقة كم سلزنا بروح كله سب بك أجزاء جبرنا لا ولا إززارة من يرو مالتي إذا جوجرا سلزنا تحسي كتصوم سيشجرا كل يرو مالتي هو كتصوم حج انت يزقبر مسكا سقاب فادوس قال انت اي مخامان بدحري خار سي قال ملخ احمن نخقر مكا ولا بحيل مش قالس سقاب فادوس قال يصنح دحر ولا خم صنحس رئسي قال مل بقى همزي قال نغر دلو وش دخاخم يزጨنقن نير بتعم يشجر نير ناي بحق كتقلصو يصقمك اي سيطان فتنا كاب كله انتي مسلك اناتي حساب مشاب صغارا يصنح سو قرب حشو نخبر كله نما حصن يخيد كما حصن امورودي مص يقياير بوتا مالت جنت حدا دحان كوينا تمسغن كتقول كله حس እንደገና መልሶ ታሽሙ ገባካ ሕጂ ክንመለስ ኮለና ግን ኣነ ንደቂ ሰባት ኣብዚኣ ክሕልፎ ዝደሊ ከምቲ ኣነ ዘጋጠመኒ ማለት እዩ ክንመለስ ኮለና ሲ ክንከይድ ኮለና ሕጂ ኣብ ዝሕደሩና ሳቶም ኢና ንሓድር ነርና ክንመለስ ኮለና ግን እንታይ ንገብር ነርና መሲልካ ኣብ ምሻሎ እቲ ቦታ እንድሕር ተኣሽሙ ርኢና ሳብ ዝኾነ ሆቴል ገለ ንዕርፍ ነርና ሕጂ ኣብ ሓደ ዓዲ ኣብቲ ኮሚልና ሓዲርናሲ እቲ ሆቴል ተትሪኦ ከከብድ በቃ ከምዚ ገለ ዝመፀካ ምሻሎ ዝፃዕነካ ብጣዕሚ ከቢድ እቲ ሆቴል ተትሪኦ ድሕር ንእሽተይ ቀምስ ኣበልኩስ ከምዚ ዝፀቕጣካ ደሎ ገለ ውይ ሰንቢዶ ሽዑ በስ ማእምሩስ ቅዱስ ኢለ በቃ ናይ ዴ ማርያም ተኣሽሙ ኣምፂኤ እቲ ቅድሜ ገይረ እቲ ላምባዲና ወልዕ እዮ ከምዚ ፅልምት ኢሉ ነይሩ ማይ ሃርም ነይሩ ሕማቕ ነይሩ ትወይዘር ሕጂ በቃ ወይ ኣብዚ ከዓ እንታይ ማዕቲ ወዲ እንታይ ፈተኑ ሰይጣን በቃ ስኢሉ ክቃለሰካ መንገድኻ እናፀንሐ በኻ ኣብቲኣ ምስ ሰበይ ኣብታ ተኣሽሙ ደቂሰ ነይራ ኣብታ ምስ ህዝበይ ኣብታ ናይ ቤተክርስትያን እንዳሃቡና ገለ ኢለ ማለት እዩ ድሓር ተጣዒሰ ብለካ ሕጂስ ዝኾነ ሰይጣን ብምንታይ ተኣሽሙሲ ይቃለሰካ ሳይትፈልጦም ኢኻ ኦኬ ታፍቲ ናይ ምስቲ ህዝቢ ብሓንሳብ ዝነበረ ወፂኸሲ ንኸይዲ ሆቴል ንሓዝ ገለ ኢልና ገለ ምሻሎቲ ቦታ ስኒ ሓደ ግዜ ሰባት ምሽ ገፊሕና እንደሊን ነገራት ሕዝ ኣቢሎና ምስ ረኣናስ ኣይተፀበናዮም ንዕኦም ዋላ ኣፀጋጉዑልና ገለስ ኣይብልናዮ ሕጂ ከይድናስ ዋላ ሆቴል እሞ ንሕዳር ገለ ኢልና እቲ ቦታ ምስ ረኣናዮ ድሕርና እቲ ሆቴል እንታይ ክብለካ ምሻሎ ስለ ዝመሰየ እምበር ወላ ለይቲ ኸማን እንተዝኸይድ እንተዝምለስ ናብቲ ምስቲ ህዝበይ ደስ መበለኒ ነይሩ ሓቂ ዘራ ብጣዕሚ ከቢድ በቃ ምስ ደቀስኩስ ከምዚ ኣብ ልዕሊኻ መፂኡ ገለ ኮፍ ድብለልካ ቀዳማይ ሆቴል ያው ኩሉ ግዜ ዓራት ከቢድ ማለት ዓራት ካ እስኻ ትድቅሰሉ ዓራት ሰብ
ብዙሕ ሰብ ዝድቅሰሉ ዓራት ሓደ ይኮነ ብዙሕ ሰብ ኣብታ ይሰርሕ እዩ ሆቴል ብዙሕ ነገር ዝግበረሉ ሕጂ ኣብታ ቤተክርስትያንና ምስቲ ማሕበር ትፅበበና ትፅብቀና ኩርሚ ኢልካ ኣብ ምዕራፍ ዝፅብቁ እዩ ኩሉ ግዜ ማለት እዩ ንፈልጦ ዘለና ማለት እዩ ሰይጣን ብጣዕሚ በሊሕ እዩ ፈተናታት ከምፃልካ ክእል እዩ እዚ ክነቕሓሉ ይግባአና እዩ እምበር ኣብቲ ናይ ጉዕዞ ኣብቲ ኣፍ ደገ ቤተክርስትያን ሕጂ ገሊኡ ኸይድ ኣብቲ ገዳም ክትከይድ ከለካ ዝብላዕ ዝስተሎ ድዩ መደቀስ ኣለዎ ድዩ ይብለካ ማለት እዩ ገዳም ክትከይድ ከለካ ከም ዝበልክዮ ዓበል ሶሪ ገዳም ክትከይድ ከለካ ኣብቲ ቦታ ናይ ባዕሉ በረኸት ስለ ዘለዎ ድቃስ እውን ኣይመፀካን ድቃስ ከማን ኣይመፀካን እዩ ደቅስ ተባሂል ክድቅስ ኢልካ ኢኻ ትድቅስበት ኣይትድአሚ ኣይትደክም ናይ ምግቢ ነገር ኣይረአየካ ናይ መደቀሲ ነገሩ ኣይረአየካ እቲ በረኸት ትዘሎ ነገር ይበቃ እቲ ሓረርታ በቃ ምስከድካሲ ካልእ ሰብ ኢኻ ትኸውን ስለዚ ኣይትጨነቕሉ ብዛዕባ እዚ ክንዚ ኢልኩም ኣይትጨነቕሉ ማለት እዩ ብዙሕ ሰብ በፂሑ ዝምለሰሉ ቦታ እንድሕር ኮይኑሲ ሰብ ብምንታይ ከመይ ገይሩ ዳ በፂሑ ይመፅእ ኣሎ ሎጂካሊ ክንሓስቦ ንኽእል ኢና ማለት እዩ እምበር እንታይ ይመስል ዓራት ኣለዎ ድዩ ምግቢ ኣለዎ ድዩ ያ ግድን ብዙሕ ሰብ ኣብ በፂሑ ተመፂሲ ግዴታ እዩ እና ከምስታት ብዙሕ ነገር ኣድህቦ ይትግበሩሉ በቃ እግዚኣብሔር ደሊኹም ኣለኹም እግዚኣብሔር ካብ ኩሉ ነገር ከዳልወልኩም እዩ ብዙሕ ሰብ ከዓ ዝሓለፎ ከዓ ከምቲ ብዙሕ ሰብ ዝሓለፎ ከዓ እስኩም ዝሓልፍዎ ኢኹም ማለት እዩ እና ኣይትጨነቕሉ ሕጂ ተፈሊኽ ከይድክ ናብቲ ሆቴልስ ሆቴልስ ያው ኩላና ኣብኡ እንታይ ይግበረሉ ጥዑይ ሰብ ይመፅእ ሕማቕ ሰብ መፅእ ሓድረሉ ብዙሕ ነገር እዩ ዝግበረሉ ሆቴል ከቢድ እዩ ተኸይድና ሆቴል ክንድቅስ ከለና መጀመርያ ጸሎት ጸሊና ጸበል እኳ ተዘይብልና ብኢድና ነቲ ጸለናዮ ንጸሊና ምስ ወዳና ባሪኽና ነቲ ቤት ንንጸጎ ክንነጽጎ ይግባአና እዩ ማለት እዩ ምክንያቱ ብዙሕ ነገር ስለንሰምዕ ብዙሕ ነገር ከዓ ስለንፈልጥ ማለት እዩ እዚ ከምዚ ዓይነት ኣብ ሆቴል ከድካስ ኢልካ ምፅኻ ከምዚ ናይ ገዛኻሲ ግርህ ኢልኩም ኣይትደቅሱ ጸሎት ግበሩሉ ጸሎት ምስ ገበርኩም እቲ ቤት ፎኩስ ዝብለኩም ከም ገዛኩም ኮይኑ ይስማዓኩም ምክንያቱ ስለ ዘለዎ መዓት ነገር ኣብኡ ዝሙት ዝፍፀመሉ ግብረ ሰዶም በልዎም ወላ ዝተፈላለዩ ነገር ኣብኡ እንታይ ከም ዝተገበረ ንሕና ይንፈልጦ ኣይንፈልጥን ስለዚ ከቢድ እዩ ዓራት ከቢድ እዩ ስኢና ክንድቅስ የብልና ኣብ ሆቴል ማለት እዩ ሕጂ እቲ ኣዳራሽ እንዲዮም እንዳሕድሩና ነይሮም ናይ ቤተክርስትያን ሕጂ እቲ ሰብ ከዓ ከምዚ ምሻሉ ቦታ ተረኺብናሲ ኣለዉ ካልኦት ኣይንብልን ኢና ተኣሽሙ ኩሉ ተነፂፍዎም ምስ ረኣናስ ዋ ከመይ እንታይ እሞ ደኣ ክንብሎም ገለ ኢልና ኢና ምስታ ጓል ከይድና ሓንቲ ክፍሊ ሒዝና ኣብኡ ትጥቕኡ ድሓር ሙሉእ ለይቲ በቃ እንታይ ክብለካ ናይ ደ ማርያም ላምባዲና ወልዐ ገለ በቃ ኣይደቀስኩም ምሻላ ወላ ሽዑ ክምለስ እንተ ዝኽእልሲ ትለይቲ ስለትፈርሕ እምበር ኣብ ኢትዮጵያ ኣነ ደስ መበለኒ ነይሩ ሓቂ ዘረባ ኮፍ በቃ ካልእ ፈተና ከኣባሎ እዩ ከምዚ ገለ ኢለ በቃ ሽዑ ተረዲኡኒ ማለት እዩ ሕጂስ በዚ ኣጋጣሚ ከዓ ከምዚ ክትብሉ ከለኹም ወይ ንዕኦም ንገርዎም ቦታ ተሲኢንኩም ምስኦም ተዘራረቡ እምበር ኣብ ዝኾነ ሆቴል እንታይ ኣጋጥም እንታይ ኣለዎና ኣይንፈልጥን ኢና ብዙሕ ነገር ይደሎ ኣብዛ ዓለም ምክንያቱ ዘይንፈልጦ ነገራት ብዙሕ እዩ ዘሎ ሕጂስ ስምፅእ ኢልና ክንዕርፍ ኢልና ድቅስ ክንብል ከለናስ እንታይ ኣጋጥመና ኣይንፈልጥን ኢና ሕጂ ብዝኾነ ከምኡ ተጨኒቐ ሓዲረ ንፅባሒቱ መዓስያ ተወጊሕለ ወጊሑ ብንጉህ ኢና ከይድና በቃ ሰብ ክንቀሳቐስ ምስ ጀመረ እቲ ሒዝና የነበረና ንብረትና ሒዝና ናብኣቶም ከይድና ቀጢፍና በቃ ሕጂ በዚ ኣጋጣምስ እቲ ህዝቢ ከዓሲ ሱቕ ኢሉ ኣብ ዝኾነ ሆቴል ክሓድር ከሎሲ እንታይ ክገብር ኣለዎ ክፈልጥ ኣለዎ ወይ ድማ ንዕኦም ክነግሮም ኣሎ ባዕሎም የስተኻኽሉልካ ማለት እዩ ድሕሪ ናብ
ዘለኺ ዓዲ ተመሊስኪ أنا تمليسنا أملاخ مسكن كأجي كان زبلكاتي قانزا تسعي زنبرة زيبير مسكن بتعم صبوا الله عايز جبر اللي أملاخ كأن خالقتون كمو جبر الله مستجنا أحواتنا تلوها ناب زيبير كخدو ناب قدس كرجس كيدون كأ فلي تقبل حق زراعة تقبل كل فواصل دي سلزين نوري إمبا جن زي فلي يخانة قدس كرجس إنك هيدانا مرتل بتعم فلي زخنا تقبل يعني إيه زيبير كنزي كانت أفي إلو نخن ملس إلو زمصو تقبل كون زسمعني زيبير أنا مش هقول أنا أملاخ زلمنا أكنزي ولا حنتي تكون بتزبنا هتعدي ناوت يسي ታክል زي عينة قبلسي تتأفي دولو دير دولو سانا فلطوهن بزح حزبي يتأفي تفلي اندفلت أزخي السب الله زي تفلطوه آخم زي تزاسقي كاخ آخن دي نقر سلا زلوسي زي برحادة كويخون عدنا وتشي نتهزبنا خطأمو نابي مانك نكيد زي بركدقفنا بزاقات أمي نعم لا خلمن عاخا أبطاعم يزا مسكنك كمزيل كاخ أقصلو إخا نتم نبزح سبيها تنقح زلها مو نتجنو أخا عزي فلطوان زنبرو فلطو خلوها كبزح سقايم زدحنو سلزز زيبرك نعها أماخا حسابلك عايت دكم قصلو إخا خلوك إذدل ኣሜን ክብሪ ኩሉ መድኃኔዓለም ይውሰዶ ናይ ብሓቂ ወለተ ሰንበት ሓፍተይ ካብ ልቤ ዘመስግን ምክንያቱም ነቲ ዘስተውዕል ንእሽተይ ነገር እዩ ዘድልዮ ኣይንፈልጥ ነና ሎሚ እዛ ዝሃብከያ ምስክርነት ንገለ ሰባት መንገዲ ህይወት ከም ትኸውን እግዚአብሔር በዓሉ ዝመደቦ ስለ ዝኾነ ማለት እዩ ከዓ ጽባሕ ንጎር ነዚኣ ምስክር ርኤ ኣነ ህይወተይ ክፍትሽ ናብ ቦታ ክኸይድ ልበይ ዝነቐለ ዝብል ሰብ ከዓ ኣይጠፍእን እዩ ማለት እዩ ምክንያቱም ድሕነትና ኩላትና ዝተተሓሓዘ ስለ ዝኾነ ንበይንና ክንድሕን ጥራሕ ዘይኮነ ትናተይ ድሕነት ንስድራ ቤተይ እንኮላ እዩ ሒዙ ዝኸይድ ንሕና ካብ ዓብዩ ካብ ዝሜድያ ወፂና ከዓ ክንዛረብ ከለና ንብዙሓት ሰባት ከዓ መንገዲ ድሕነት እግዚአብሔር ቀረባ ምዃኑ መሓሪ ምዃኑ እቲ ካብቲ ዘለዎ ህይወት ጨኒቆም ዘሎ መእተው እዩ መውፅኡ ጠፊኡዎም ዘሎ እንታይ እዩ ነገር እዚ እናተይ ነገር ዕድለ እዩ ኢሎም ተስፋ ቆሪፆም ኣብ ጸልማት ዝነበሩ ሓዋት ዓይነ ልበንኦም ክኽፈት እግዚአብሔር ብዝተፈላለየ ከም ዝናትኩም ኣሕዋት እንዳምፅኦም ዝክምስክሩ ይርድኡን ይመሃሩን ማለት እዩ ስለዚ ካብ ልቤ ዘመስግነኪ ካብ ስራሕኪ ካብ ቤተሰብኪ ግዜ ሂብኪ ኣብዚ መፅኢኽ ኮፍ ኢልኪ ምሳይ ነዚ ምስክርነት ክትህቢ ፈቃደኛ ዝኾንኪ ናይ ብሓቂ ከመስግነኪ ይፈቱ ምክንያቱም ኣብዚ ናህና ብትግርኛ ምስክርነት ሃቡ ክትብል ከለኻ የለን ዳርጋ ክትብል ትኽእል ኢኻ እቲ ድንቂ ነገር ስራሕ እግዚአብሔር ኣብ ቤቶም እንከሎ ንክዛረብሉ ኣይደልዩን ኣይተለምደን እዚ ግን ብጣዕሚ ጌጋ እዩ ማለት እዩ ስለዚ ንሕና እቲ እግዚአብሔር ዝገበረልና ነገር ኩሉ ግዜ ክንምስክረሉ ክንዛረበሉ ኣብ ጥቃና ዘሎ ከባቢና ዘሎ ከምዚ ዓይነት ኣጋጣሚታት ዕድል ክንረክብ ከለና ከዓ ኣብ ሜድያ ወፂና ከዓ ክንምስክር ይግባአና እዩ ምክንያቱም ንሱ ጥራይ ምስጋና ጥራሕ እዩ ንምስካር ጥራሕ እዩ ንእግዚአብሔር ክንገብረሉ ንኽእል እምበር ካልእ ዋላ ሓንቲ ክንገብረሉ ኣይንኽእልን ኢና እሞ ካብ ልቢ ዘመስግነኪ እግዚአብሔር ገዛኽን ቤትክን ሓዳርክን ደቅኽን ዘመንክን ኩሉ ይባርከልኪ ብሕጂ እውን እግዚአብሔር ዝሰርሖ ድንቂ ስራሕ ኣሎ በዚ ጥራሕ ይኮነን ክንራኸብ ካልእ ግዜ ካልእ ብካልእ ታሪክ እውን እግዚአብሔር ዝገበሮ ከም ንራኸብ ርግፀኛ እየ
باركس فتوى سدرانا نايلو معانتي مسحفتنا ولا تسنبت زنبرنا صانحيت ازي مسل نيرو بزح نجار كم زباها كملو بزحكم نجار كم زرخاب كملو لبهم كم زتصانان عكملو صباح نقول أنا كنت خوني እግዚአብሔር ካልፈለዩ እግዚአብሔር አቤቴውን ምሕረት ክገብርዩ ከም ትብሉ ርግጸኛዬ ስለዚህ ተስፋ ሁሉ ጊዜ አለና ማለት ነው ምክንያቱም እግዚአብሔር ናና ተስፋ ናዩ ተስፋ ከይቆረጽና ናብ እግዚአብሔር ሁሉ ጊዜ እግርና ክጎይ ልብና ናው ክንጽጋ ይላቦ ማለት ነው نحفتناون دقيمة دقاقيمة بسم እግዚአብሔርን ስም ኩሎም ተከታተልቲ ናይዛ ቻናል ተመስገና ከይፈቱ ዝነበረና ጻንሒት እዚ ይመስል ነይሩ ኣብዚ ቅጽልካ ታሪኹ ነጊሩ ዝምህረና መን እዩ ንዝብል እግዚአብሔር አምላክ ይፈልጦዩ መብርሃን ትፈልጦያ ቅዱስ ሚካኤል ትፈልጦዩ ብኻልእ ህይወት ተመክሮ ብኻልእ ህይወት ምስክርነት ክሳብ ንረኸብ ሰላምን ፍቅርን እግዚአብሔር አይታበ ክልተ ወገና ድንግል ዝኾነት እመቤታችን ቅድስት ቅዱሳን ቅድስት ድንግል ማርያም ምልጃን ጸሎትን አይፈለየና ስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን ከምሳሌ خمبر ንጉሰይ ከምሳሌኻ ከም ሓጢያት ኣይኮነን ምሕረት ረክብ بفقرها بمحرتك